سألها رسول الله قال أين الله؟ قالت في السماء. قال من أنا؟ قالت أنت رسول الله صلى الله عليه وآله وسلم. قال من أنا حسد جاي حسد سبنان كي هو تمني بأن تتحول إليه نعمته وفضيلته وتزول عن صاحبها حسد گو اگر اللہ تعالیٰ نے کسی کا نعم تھا تا کرمت سے کا فضلہ چنس کرمت یہ جو حسد یہ شخص جو ورن ایمیس نیتی میں دی تیا سمجھ آگو بیتی دی تیل سن گونا اگر اللہ تعالیٰ کسی کھر آجی پردگار یہ کھر دی میں دی یہ مچ حسد یہ چن حسد لیکن شخص جو ونان رب چچی فلانس خیر کرمت عطا نعمت کرمت عطا امس نی اور میدی امام نووی چھ ونان کی الحسد هو تمنی زوال نعمت عن صاحبها حسد سا گو کہ انسان چھ ونان رب فلانس چھ نعمت یہ قسم زیل گس یہ قسم روز یعنی کرو نعام تہ نش محروم مے دیکھا ما دیکھ تمہ سو پرواہ اگر مے دیکھ مگر امس تم روز یہ حد خطرناک کت یہ دپان بت روز فائدس مزہ پرواہ چھ مگر امس گھس روز مگر امس حسد اس ون کہ انسانس گھس طاقت تسن بنیادی حسد پہ قرآن یہ سا یہ زر لفظ کبر پہ تکبر اور بیا استقبار اگر وقت ملو ات ون ترے اصطلاح کیا ونو حسد دپان کائنات اندر کہین انسان عموماً اس نارمل انسان یمس نا اللہ تعالیٰ ہن دلس اندر یہ طاقت تھومت کمیک حسد کرن اگر نا حسد کرن امس تمس کیا ونو سہ کیا سمجھ بان گو پریت کس انسانس اللہ تعالیٰ دلس اندر یہ چیز یہ ہے کر سکتا کرن تو نا کرن بیا کت کرن تو نا کرن بیا کت گو انسانس انسان کھا تمہ ور کہ یہ کیا امس طاقت حسد کرن نہ یہ تو حسد کر سکتا امس ہک شیطان یہ دلچ بیمار لیکن اگر گڈنکس سٹیپس پہ رود امس ووت دلس مز کیا انسان یہ کمزور یہ کری تو ساری پنہ جائے تو پنہ زندگی مز بڑ ایسا محسوس کہ بسا اوقات انسانس کان نقصان واتن یا زندگی مجھ گھان یہ امس دلس اندر کس حسد پید اگر ام اس دلس جناب ات تر پہ دس یار یہ نا دن بہت کر یہ غلط ہے تو ام کو رفیوز یہ پانے یہ کو ریجیکٹ دلس مز کمس کات امس اور ریجیکٹ کم کور ات گنا کی تاز یہ انسان بنیادی بہ ہن ونت کہ امس کی امس اللہ تعالیٰ طاقت دتمت امس اللہ تعالیٰ دل دتمت اور شیطان شرس کن تہ نوان جناب زندگی ہند مرحلن وہ امس اما شاکرن و اما کفورا گو امس انسان طاقت یہ امس دل مثال گنہن ہند خیال انسان وتھان مگر امس یہ لکھن یہ اگر گنہن ہند خیال ووت انسانس یہ کتن ووت یل دل دتمت ات وت مگر یہ عمل کران ات پہ یہ امس لکھن یوان و انسانس اس حسد معامل امس ہسا ربن یہ دل دتمت آ دلس اندر کہ یہ ہے غلط تہ سوچت یہ ہے صحیح تہ سوچت مگر سوچنے کس حدس تان بس یہ امی بروٹ پکان اس مے کتنے ام سن حسد کھین وہ کیا مے منگن ممی شریف حاص دن تاز تک سمجھ یہ وہ حسد کران مگر تیس نقصان کہ نقصان دم چیز یہ حسد کران دلس من مگر ریجیکٹ دل سران پکان اور دزان اندر کنی اڑی زندگی مزہ اخ بہ مرحلہ ہر کس انسانس
حسد آو اور انسان کو پانے دو نا نا یارا اتنا جائے کیا اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من الشیطان الرجیم ہیکنا پریت پردگار اس لیے دل اس اندر میں حسد و خیال بہت پردگار بس امس نے جات مگر کو یہ نہیں لکھنے انسان یل میں لکھنا امس یہ تھی میں کیا پرابلم چھ تو اچھا سمجھ میں گو یہ چھ حاسد امس گو پوری مگر میں چھ نقصان بیاکھ اس مرحل آچ سو چھ انسان حسد کرا دل اس میں چھ دل مس تراوانی کیا مر قیمت چھ کرن کیا الا دل اس میں چھ یلا یہ تراوانی امس تہ کیا چھ میں نقصان امس چھ دوہ کھ دوہ یہ دل کرون گسان اور یہ حسد یہ چھنا یہ عذاب تو کریو حسد یہ دلک حسد چھنا تو کریو کانس شخص اس حسد تہ کانس رایا کیا امس دن نہ تو محلس اندر کان شخص امس اللہ تعالی نعمت عطا کرم فضیلت عطا کرم بیاخ مسلمان ونان امس گوس یہ آسن چانے ون سے کیا گو پتہ وہ اسی انسان چھ ات کشیر پٹھ نہ دزان اسی حسدک نار چھ کشیر پٹھ بنا صحیح لفظ یہ حسدک نار یہ ما چھ ات ریجیکٹ کران کین اصل مرحل کیا وس دل اس من وس ہے کت اعوذ باللہ من الشیطان الرجیم بیاکھ مرحل چھ یہ چھ امی دل مز یہ حسد تراوان مگر بیت چھ نقصان یہ نقصان کی بشہ یہ نقصان چھ این سوی شخص ہے کیا ازی تی کیا ازی امی چھ عذاب پانس گو امی امی خواست سن یہ حض نیس امی سن چھ چھنمی نقصان کی تی کیا شمسی دل اس مز بیاکھ حسد یس چھو گوڑ بوزنا با حدیث مبارک بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک ان اللہ تجاوز عن امتی ان اللہ تجاوز عن امتی ما حدثت بها به انفسها ما لم تعمل او تتکلم فرموک سانس امت اس چھ تم غلطی عام سے معاف کر یم دل اس اندر امس وتھان کران چھ نہ چھ ات کران نہ چھ زبان کران یہ حدیث مبارک چھ وارہن جائن صحیح بخاری اس اندر تہ اور امام بخاری چھ کتاب الطلاق اس مس تیون کیا جی شاباش کتاب الطلاق اس مس کیا جی اس حدیث طالب علم چھ واری ایت ماشاءاللہ ہا یعنی اگر انسان دل سے طلاق دے خاندان زبان بنن نہ سو پین طلاق امس پس وہ سرائے وہ سرائے یہ تو تانیے زبان کئی اسے چھے واریہ گناہ تیم یم انسان دل سے سوچان چھے اور تیم اس چھے تیم گناہ یمان لکھنے کیجے کیجے بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ یت امت اچھے تیم گناہ معاف آمد کرنے یم گناہ کم سے دیوان کرنے چھے دل سے جن ما لم تعمل واو تتکلم یہ تو تانیے سو یا زبان مائنے یا عمل مزائی عربی پوچھ اقات ونا دبان ما خلا جسد من حسد اس میں گول نیز گات فیل ما خلا جسد من حسد دنیا اس میں چھو کہاں جانی یہ سمزی چیز چھو پاس چھو بنان کہ عرب چھو بنان الکریم یخفیه واللعیم یبدی اس شریف انسان چھو یہ قدر چھپا آوانے اس نے دل اس میں زیادہ دماغ جائے لیکن کمین اس چھو آسان چھو ظاہر کرن ما خلا جسد من حسد الكريم يخفي واللئيم يبدي گو دیم مرحل یشو پانس امس عذاب ما چھو دل مز تراوان تی ما چھو بنا پردگار اعوذ باللہ من الشیطان الرجیم شو دیم مرحل مگر بیچو نقصان میکے نقصان ہمیں کو مانے گو کی یشو بیاک اس مرحل چھو حسد اس مدر یشو عام یلی انسان پت ایکٹو گسی کون چھ عزت لائک بولن والے سے ہستی چھا صحیح کون چھ اللہ تعالیٰ کا نعمت عطا کرن کوشش کری کمس آگا دل اس مز تھاون سو چھ اس پنن نار مے چھ نقصان مگر یہ سو مارکیٹ وس ون عملن وسے دبہ یہ گس امس نعمت چھن عزت آسس مارکیٹس مز کرت بے عزت وقار آسس رشتس مز رائس وقار اللہ تعالیٰ نے اسے بدل کا نعمت عطا دین کوشش کری نعمت گس چیر نمیسی کوئی گر ایکٹو ایم کرتے
یہ آوا ما عملی منز ام لج نا کاروائی کر مم سی پرابلم کیا نو تک سمجھ او کیا اللہ تعالیٰ فرما ومن شر حاسد اوتان حاسد یہ کتنے حاسد دلس من لیکن بس رب نجات منگان یہ پہ فیلڈس من حسد جب یہ عمل حسد کرنے لگے گا بس رات مانوی اب آؤ ہوتین کیا من شر ما خلق من شر ما خلق تک خور تر تخلوقس من لیکن حاسدس من کیا تک شر خالی شر لیکن بعض شرن ہند اثر غرن پہ واتا تھی پانسی اثر لیکن مے کر شر واتا یہ زا حسد ایکٹو گھر قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا من چکا منٹ